رات به مينهڙا مٺا کيوين کيل ڪيا وانجهارن ري ملڪ مٿي رات به مينهڙا مٺا او رات به مينهڙا مٺا. ٿر جي ڀڙڀانگ ڀٽن تي جڏهن آگم ڀرجي ايندا آهن ۽ جڏهن ڪڪرن جو ڪارونڀار ڪارونجهر اچي وسڻ جا ويس ڪندو آهي ته ميگهه رت جي مست گهٽائن ۾ تاڙ جي تنوار ۽ مورن جي ٽهوڪن جا احساس مارو ماڻهن کي وري ملي پوڻ جو سنديش ڏيندا آهن. هيلوڪي مندائي تي مينهن، جتي ميگها رت جي آمد، ڪجلاسر جي ڪامڻين ۽ اڃارين دلين کي آٿت جو سڏ ڏنو آهي، اتي صحرا ۾ سڏ ڪندڙ مارو ماڻهن جي مک تي مرڪ جو سامان به آندو آهي. ٿر ۾ پيل برسات هڪڙي پاسي فطرت جي عجيب رنگن جي نکار ۽ ڀٽن، پوٺن ۽ ڳوٺن مٿي زندگي جو هڪ نئون عالم وڇائي ڇڏيو آهي، اتي ٻئي پاسي چنگ ۽ چڙن سميت حسن فطرت کي هڪ نئون اتساهه به پروان چاڙهيو آهي. وري وٿاڻي آيون وارا منظر، ڍٽ ڍري پٽ پيون وارا احساس ۽ وس ڪڪرڙا وس، الا منهنجي ڪارونجهر تي وس جهڙيون تخليقون هيلوڪي برسات جو اهڙو ته سنگم بڻجي سامهون آيون آهن، جنهن کي ڏسي ائين ٿو لڳي ڄڻ من لڀائيندڙ احساسن سالن کان ڪوئي ٿڪ ڀڳو هجي. پاڻيارين جا ٽولا، مريڙي جي مانڌاڻ، همرچي جي هونگار، ڀرجي پيل تل ترائن ۾ کپي ويل ترڇي نگاهون، ڪنهن ڍاٽيء جي آمد جو اهڙو الڪو بڻجي پيون آهن، جنهن ۾ ترسال آهن سالن جون معصوميتون ۽ اميدن جو سانڍيل طويل سفر. ٿر ۾ پيل هاڻوڪي برسات جتي بئراج علائقن ڏانهن لڏي ويل ٿري ماڻهن کي ماڳهين موٽي اچڻ تي مجبور ڪيو آهي. ڪالهه جتي ڏکي توء ڏڪار توڙي وسن مينهڙا جهڙو منظر هو، اڄ وٺي پڄاڻا ڪنهن چئي ڏنو آهي ته سڙيل گهر تي باک ڦٽي آ، درد نگر تي باک ڦٽي آ، تو جي مرڪي نيڻ کنيا آهن، دل جي ٿر تي باک ڦٽي آ.